السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ والله جعل لكم مما خلق ظلالا وجعل لكم من الجبال أكنانا وجعل لكم سرابيل تقيكم الحر وسرابيل تقيكم بأسكم كذلك يتم نعمته عليكم لعلكم تسلمون۔ فإن تولوا فإنما عليك البلاغ المبين۔ يعرفون نعمة الله ثم ينكرونها وأكثرهم الكافرون۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ مڑاداریں بلوچ راج ءِ میر و منگہیں بچ و شاہی تبیں مات و گہار و مئے چک و اولاداں، اللہ ءِ نعمتانی گپ و بیان بوگ ءَ انت کہ ہما چیز کہ شمئے دیما انت، شمئے زند ءِ حصہ انت و شمئے زندگی ءِ آسراتی و آسودگی گوں ہمایاں گرہن بستہ، ہمایاں مارا و شمارا پیش دارگ بوگ ءَ انت۔ چہ گوستگیں آیتاں بگرے تا ہمدا۔ و تا کہ دگہ جاہ ہم قرآن کریم ءِ تہا ہمے پیمیں بحث و بیان و فرمان اللہ ءِ پہ مئے چمانی پچ کنگ ءِ خاطر ءَ ہست و موجود انت۔ والله جعل لكم مما خلق ظلالا۔ اے چیز کہ اللہ ءَ جوڑ کرتگ انت، اے کوہ و اے جر و اے بوچ و درچک و دار و دلوت و جانور، ایشانا اللہ رب العزت ءَ کہ جوڑ کرتہ، پہ ایشانی ہمراہی ءَ ساہگے ہم جوڑ کرت۔ جعل لكم مما خلق ظلالا۔ ہمے چیزانا کہ جوڑ کرتہ، پدا ہمشانی واسطہ چہ ہمشاں ساہگے جوڑ کرتہ کہ آ ساہگ ہم تئی انسان ءِ کارا کیت۔ ہما چیزانی کارا کیت کہ آ پدا تئی دردا وارا۔ یک درچکے، کہورے ڈن و گیابانی ءِ تہا، یک کنرے، بزیں ساہگے ہستے، تو روئے آ ساہگ ءَ نندے۔ تئی ہشتر ہم آ ساہگ ءَ جکی، تئی رمگ چریت و کیت ہم آ ساہگ ءِ چیرا وتی آرام ءَ کن۔ اے ساہگے جوڑ کرتہ۔ وجعل لكم من الجبال أكنانا۔ پہ شما جوڑ کرتہ ما ہمے کوہانی تہا مزن مزنیں غار و مزن مزنیں ترک۔ اے غارانی تہا شما رہائش کنیت، ہمے غارانی تہا شما نندیت۔ فرمان کہ اے غار خدا جوڑ کرتہ۔ وجعل لكم من الجبال أكنانا۔ اے دو، یکیں آیت ءِ تہا چیکہ نعمت؟ یکے ساہگ کہ پہ شما جوڑ کرتہ، دومی کوہانی تل و ترکانی تہا غار کہ پہ شما وتی امر حکم ءِ مطابق ءَ مرضیگ ءَ جوڑ کرتگ۔ اے دو۔ وجعل لكم سرابيل تقيكم الحر۔ یک لباسے پہ شما جوڑ کرتہ ہنچیں کہ شمارا چہ سرد و گرم ءَ رکینی۔ موسم ءِ مطابق ءَ شمئے جسم و جان ءِ پردگ ءَ ہم و شمئے جسم و جان ءِ حفاظت ءَ ہم کہ آرا جلیت و داری۔ اسے وسرابيل تقيكم بأسكم۔ دگہ یک پوشاکے جوڑ کرتہ، لباسے جوڑ کرتہ کہ آ لباس شمئے جنگانی تہا چہ جنگے و زہم و اسپر و سلاہانی سکی و ترندی ءَ شمارا امان۔ خدا جوڑ کرتہ پہ شما۔ او بنی آدم، شما وت چہ اے چیز ءِ قابل و توانمند نہ بوتگے کہ اے پیمیں چیزاں چہ وتی جند ءِ عقل و فکر و توانا جوڑ کنے۔ و ایشی بزانت کہ اے تمامیں چیز اللہ شمارا داتگاں، ایشانی جوڑ کنگ ءِ طرز و طریقہ ہم اللہ شمارا گوشتگاں۔ گوں شمئے نوں کمال ہمشیں کہ اللہ ءِ جوڑ کرتگیں چیزاں ادا و اودا کنت، وتی کارا چہ ہمشانی گیشینت۔ وت شما جوڑ کرت نہ کنے۔ اے آہن، اے کوہ، اے غار، اے درچک و دار، اے ثمرہ و نیوگ، اے دراہ ما جوڑ کرتگاں۔ شمئے کشت و کشارے۔ تو میں خدا جوڑ کرتا، شما اے اللہ ءِ زمین ءِ تہا اے کشت، پدا اللہ ءِ آپا مینتے و سیراپی کنے۔ پدا اللہ ءِ حکم ءَ ردی، زمین ءَ را حکم کہ ایشرا بوارین و پچارین و برودین و پزور کن، پہ ثمرہ کہ کہتے، ثمرہ ہمیں واجہ انسان وقت رندہ پدا رو بتی دیما اتر شکون کن۔ قدر افسوس ہے حضرت۔ لا حول ولا قوة الا بالله۔ كذلك يتم نعمته عليكم، ہمیں پیما او بنی آدم پچار و چمان و دلے چمان پچ کن، ہمیں پیما اللہ وتی نعمتاں تمام و سرجم کن شمے سرا، تاکہ شما وتا خدائے سپرد بکنے، تاکہ شما وترا اللہ تحویل بدے، پہ بندگی ببیت، پہ اللہ حکمانی سرا عمل ببیت، پہ ایمان و یقین ببیت، اللہ گورا وترا پائبند بکنے تو وتا اللہ تحویل بدے۔ فإن تولوا، و جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم، تو گوشت، اللہ کلام عہد، اللہ کلہ و پیغام کہ آیانی سربلندی و سعادت ضامن، آ تو آیانا گوش دارائیں۔ بلے ایشان انکار کو نہ منتش۔ در ترتم چا تئی طرفا ہمیں پیم کہ تئی حبرش نہ زو، گڑا فإنما عليك البلاغ المبين۔ تو وتی کار کرتا، تئی ذمہ ہمشیں کہ تو سر ظاہر پیٹے نو آنی دیما حقیقت ایش کو۔ چیر مہ دے۔ اے کارا کنے نتیجہ اے در کہ اے شرک، اے کفر، اے ظلم شمارا پہ جہنم برا۔ قیامت روچ خسارہ یار پدا کس پورا کرت۔ فرمان کن کہ فإن تولوا فإنما عليك البلاغ المبين۔ و اے چونایا اے انسان کہ ناقدری و ناشکری کنن، اے پہ نازانتی نہ کنن۔ يعرفون نعمت الله، اللہ نعمتان زانن۔ اے زانت کہ کوہ و جر و درخت و دار، اے تمام ہستی و کائنات اللہ جوڑ کرتا۔ ثم ينكرونها، پدا آئی منکر بنت۔ پدا روانت بتانی کرا، پدا روانت شرک و کفرانی کرا، پدا چو وتی جندے کمال و طاقت تہا ہمدا یک بہری و یک گپی منوک۔ وأكثرهم الكافرون، اے انسانانی گیشتری بہر ہمائیں کہ کفر۔ پمیشا گیشتری بہر کہ کفر کن، گیشتری بہر ہم جہنم آ۔ اللہ وتی فیصلہ کرتا۔ گڑا آ کسانا کہ ایمان و اعمال صالحہ دولت و نعمت نصیب بوتا، آ شکر گزار ببنت و آئی قدرا بکننت، آئی حفاظتا بکننت، آرا تالان بکننت۔ یکے اللہ را انسانانی اللہ طرفا توار کنگ عمل سک دوست بیت۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.